በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። በክርስቶስ ክርስቲያን በወልድ እግዚአብሔር አምላክ ውሉዳን በመንፈስ ቅዱስ መንፈሳውያን ተሰማኹም ናይ እግዚአብሔር አምላክ ቤተሰብ ከመይ ወዒልኩም አሜን። ለባህር ዝኾነ ቅዱስ ዘለዓለማዊ እግዚአብሔር አምላክና ነበደልናን ንኃጢአትናን ከተጻባጸበ በተናይ ምሕረት እንቱና ጠመተ ክሳብ ዛ ሰዓት እዚያ በህይወት በሰላም አጽንሒና እሞ ክብሮን ምስጋናን ንዘለዓለም ንዑ ይኹኖ አሜን። ነቲ ዘፍቀረና ህይወትውን ኣብ መስቀል ዝኸፈለልና ጐይታናን ኣምላኽናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ክብሮን ምስጋናን ይብጽሓዮ። ከምኡውን ናይ ኵላትና ኣደ ንጽሕቶ ንጹሓን ቅድስ ቅዱሳን ድንግል ማርያም ንኣምላኽ ስለ ዝወለደትልና ምኽንያት ድሕነት ስለ ዝኾነትናን እግዚኣብሔር ኣምላኽ ብዝሃባ ጸጋ ክብረን ምስጋናን ይብጽሓያ። ሕራይ እምበኣር ንሎም መዓልቲ እውን እግዚኣብሔር ኣምላኽ ቅዱስ ፍቓዱ ኮይኑ ኣነ ንስኻትኩምን በዛ ሰዓትን በዛ ዓለትን እዚኣ ተራኺብና ኣለና። ኣብዝ ሓለፈ ግዜ ከም ዝሓበርክዎ ብዛዕባ ናይ ክርስቶስ ባህር ትብል ብኣቡነ ሽኖዳ ዝተጻሕፈት መጽሓፍ ቀዳማይን ካልኣይን ክፋል ኢልና ከም ፍቓድ እግዚኣብሔር ኣምላኽ ርኢና ነርና። ንሎም መዓልቲ ድማ ከም ፍቓድ እግዚኣብሔር ኣምላኽ ከምቲ ኣብቲ ላዕሊ ጽሒፈ ዘለኹ ብዛዕባ ባህር ክርስቶስ ኮይኑ ተኽእሎታት ተዋህዶ ብዝብል ንሳልሳይ ክፋል ክንቀጽል ኢና ማለት እዩ። እግዚኣብሔር ኣምላኽ ንዅላትና ክምህረናን እቲ ቅኑዕ ዝኾነ ናይ ኣቦታትና እምነት ኣብ ጽላት ልብና ክጽሕፈልናን ናትው ቅዱስ ፍቓድ ይኹነልና። ከመይ እግዚኣብሔር ንወዲ ሰብ እንተዘይምሄርዎ እግዚኣብሔር ኣምላኽ ነቲ ዝሰምዖ ዘበለ ናይ ወዲ ሰብ ኣብ ልቢ ሰብ ከንብሮ እንተዘይክኢሉ ሰብ ብዙሕ ብምዝራቡን ብዙሕ ብምፅዓሩን ወላ ሓንቲ ነገር ፍረ ከፍሪ ኣይክእልን እዩ። ኩሉ ጥበብ ምስትውዓል ካብ እግዚኣብሔር ስለ ዝኾነ እግዚኣብሔር ኣምላኽ ንዓይን ንዓኻትኩምን ጥበቡን ምስትውዓልን ክበና ናትው ቅዱስ ፍቓድ ይኹነልና። ምናልባሽ ነዚ ቃል እዚ ክዛረብ እኳ ብቓት እንተዘይሃለወኒ ግን ከም ፍቓድ እግዚኣብሔር ኣምላኽ እግዚኣብሔር ልቢ ዝርኢ ኣምላኽ ስለ ዝኾነ ነቲ ብኣቦታት ዝተጻሕፈ ኣነ ብንባብ መልክዕ ገይረ ገለገለ ከም ዓቕመይ ድማ ክግለጽ ዘለዎ ነገር እንዳገለጽኩ ከቕሩበ፣ ንስኻትኩም ግን ነቲ ድኹም ኣበርቲዕኩም ብመንፈስ ተቐቢልኩም ኩላትና ንህይወት ክንጥቀመሉን ኣብ እምነት ክንጸንዓሉን ድማ ናይ ኩላትና ሓላፍነት እዩ ማለት እዩ። ኣራይ እምበኣር ወገናተይ ምናልባሽ እዚኣ ሳልሰይቲ ክፋል ትርእዩ ዘለኹም ሰባት ንድሕሪ ተመሊስኩም ብፍላይ ድማ ኣብቲ ፔጅ ናተይ ብዛዕባ ተባኹም ዘላ ተስፋ ንዝሓትኩም ምላሽ ንምሃብ ኩሉ ግዜ ድልዋትኩን እትብል ፔጅ ኣቲኹም ቀዳማይ ክፋልን ካልኣይ ክፋልን ተመሊስኩም ክትርእይዎ በዛ ኣጋጣሚ እዚ ክላበኩም ይፈቱ። ምክንያቱ ተኸታታሊ ስለ ዝኾነ እቲ ትምህርቲ መታን ክርዳኣና ነገረ ክርስቶስ ስለ ዝኾነ ባህር ናይ ክርስቶስ ብዛዕባ ምስጢረ ስጋወይ ስለ ዝኾነ ቁሩብ ክብድ ዝበለ ትምህርቲ ስለ ዝኾነ ካብ መጀመርያ ተኸታቲልና እንድሕር ዳኣ ተማሂርናዮን እንድሕር ዳኣ ሰሚዕናዮን ክርዳኣና ስለ ዝኽእል ንኹሉ ተገዲስና ክንሰምዖ ይግባኣና ማለት እዩ። ስለዚ እግዚኣብሔር ኣምላኽ ክሳብትያ ንሱ ዝሃበና ግዜ ብሰላም ክሳብ ንፍጽም ምሳይን ምስኻትኩምን ክኸውን ናይ እግዚኣብሔር ኣምላኽ ቅዱስ ፍቓድ ይኹነልና። ተኽእሎታት ተዋህዶ ናይ ሎም መዓልቲ ኣርእስትና ኣብ ባህር ክርስቶስ ኮይኑ ተኽእሎታት ተዋህዶ ዝብል እዩ ክኸውን። ተዋህዶ እንተዘይህሉ ድሕነት ኣይምተፈጸመን ነይሩ። እዚ ማለት ከምቲ ቅድስት ቤተ ክርስቲያንና ትምህረና ንሕና ኦርቶዶክስ ተዋህዶ ኢና ኢልና ክንዛረብ ከለና ጐይታናን ኣምላኽናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ካብ ክልተ ኣካል ሓደ ኣካል ካብ ክልተ ባህሪ ሓደ ባህሪ ብምዃን ማለት ነቲ መጀመርያ ዝነበረ ናይ ቃል ወይ ከዓ መለኮታዊ ዝኾነ ባህርን መለኮታዊ ዝኾነ ኣካልን ምስቲ ድሒሩ ካብ ቅድስት ድንግል ማርያም ዝወሰዶ ናይ ስጋ ኣካልን ናይ ስጋ ባህርን ብምውህሃት ንዓና ንደቂ ሰባት ድሕነት ሂብና እዩ ስለ እንብል እነዚ ትምህርቲ እዚ ክርስቶስ እንተዘይወሃሃድ ነይሩ ቃል ምስ ስጋ እንተዘይወሃሃድ ነይሩ እንታይ ኣይመሃለወን ነይሩ ድሕነት ክርከብ ኣይመኽኣለን ነይሩ ማለት እዩ። ተዋህዶ እንተዘይህሉ ድሕነት ኣይምተፈጸመን ነይሩ።
እግዚአብሔር አምላክ አቀድም አብሉ ቀድም ዓለም መፍጣሩ ንደቅ ሰባት ድህነት እንታይ ከም ዘድሊ ይፈልጥ ስለዝነበረ አቀድሙ ተዳሊሉን መዲብወን ዝነበረ ነገር እዚ ማለት ቅዱስ አምላክና እግዚአብሔር ናይ ዘሐለፈ ነገርን ንዝመጽ ነገርን ንድህሩ ንዝፈጸማት ነገር ብሙሉ ነገር ዝፈልጥ ስለዝኾነ ንኩሉ ነገር አቀድም አይኑ ስጡሕ ስለዝኾነ ኩሉ ስለዝፈልጥ عدام دحر مفتارو تعزاز اكزي عبير عملاخ تحيسو كمز ودق بناي سيطان وريد كمز تاللن كاب اكزي عبير عملاخ كمز رحقن سلز فلت زنبري ودسب دما بمنتاي كدحن كمز اللو اقديمو اكزي عبير يفلت سلز نبري نزن عموها هاد سرح اقديمو زدالو كمز خوني كلاتنا كل رداء يقب عنا نزي ايو قدس باولوس اتبما እቲ ብመሰረት ካብ ዘለዓለም ተሰዊሩ ዝነበረ ሕጅግና ዝተገልጸ ምስጢር እንዳበለ ኣብ ሮሜ ምዕራፍ 16 ቁፅሪ 25 ብምባል ዝተመደበ ነገር ምዃኑ ዘረዳአና ኢሉ ሃዋርያ ቅዱስ ጳውሎስ ተሰዊሩ ዝነበረ ሕጅግና እንታይ ዝኾነ ኢልዎ ግሁድ ዝኾነ ምስጢር ኢልዎ እቲ ናይ ክርስቶስ ካብ እመቤታችን ካብ ቅዱስ ቅዱሳን ካብ ድንግል ማርያም ካብ ስጋ ስጋ ካብ ነፍሳ ነፍሳ ወሲዱ መለኮታዊ ቃል ምስጋ ተዋሃይዱ ናብዚ ምድሪ ዝመፀ ንደቂ ሰባት ዝሕድሓነሉ ምስጢር እሲ እዚ ተሰዊሩ ነይሩ ኢሉ ሕጂ ግን እንታይ ኮይኑ ኢሉ ሕጂ ግን ቅሉዕ ከምዝኾነ ከምዝተገልፀ ሃዋርያ ቅዱስ ጳውሎስ ኣብ ሮሜ ምዕራፍ 16 ቁፅሪ 25 ገሊጥዎሉ ስለዚ ንደቂ ሰባት ዳ ይተሰዊርና ነይሩ እምበር ኣምላኽና እንታይ ይፈገብር ነይሩ ማለት ይፈልጦ ነይሩ ኣዳም ክድሕን ክወድቕ ከምዝኾነ ድሕነት ድማ ዘድልዮ ከምዝኾነ ድሕነት ድማ ብሰብ ጥራይ ዘይኮነ ወይ ድማ ብመለኮት ጥራይ ዘይኮነ ስጋን መለኮትን ተዋሂዱ ዋጋ ከፊሉ ተበጅዩ ኣምላኽ ከድሕኖ ከምዝኾነ ኣቐዲሙ ይፈልጥ ነይሩ እንተኾነ ግን እቲ ኣቐዲሙ ዝተሓስበ ነገር ስውር ነይሩ ብደቂ ሰባት ግልፅ ኣይነበረን ድሓር ግን ጎይታ ናብዚ ብምምጻእ ብምውላድ ወይ ድማ ብተዋህዶ ካብ ቅድስት ድንግል ማርያም ካብ ስጋ ስጋ ካብ ነፍሳ ነፍሳ ብምውሳድ ብተዋህዶ እንታይ ኮይኑ ግልጽ ገይርዎ ነቲ ምስጢር እንታይ ገይርዎ ኣብ ደቂ ሰባት ከም ዝረአን ከም ዝግለጽን ገይርዎ ማለት እዩ ዓይኒ ዘይረአየቶ እዝኒ ዘይሰምዓቶ ልቢ ሰብ ዘይሓለኖ ኣምላኽ ነቶም ዘፍቅርዎ ኣዳሊሎም ኣሎ ቀዳማይ ቆሮንጦስ ምዕራፍ 2 ቁፅሪ 9 ዓይኒ ዘይረአየቶ ኢሉ እዝኒ ከዓ ዘይሰምዓቶ ብወዲ ሰብ ልቢ እውን ዘይተሓስበ ነቶም ዘፍቅርዎ እግዚኣብሔር ኣምላኽ እንታይ እዩ ኣዳልዩሎም ኣሎ ኢሉ ሃዋርያ ቅዱስ ጳውሎስ ኣብ ቀዳማይ ቆሮንጦስ ምዕራፍ 2 ቁፅሪ 9 እውን ገሊጽ ኣሎ ስለዚ እግዚኣብሔር ነዚ ኩሉ ነገራት ኣቐዲሙ ዘዳለዎ ከምዝኾነ የረዳአና ማለት እዩ ትብል ብዛዕባ መንግስተ ሰማያት እትገልጽ ጥቕሲ ሓደ ቅዱስ ኣቦ እቲ ልቢ ሰብ ዘይሓለኖ ነቲ እግዚኣብሔር ስጋ ለቢሱ ሰብ ምዃኑ ንናይ ንደቂ ሰባት ንኸድሕን መከራ ስቕለትን ሞትን ብምቕባል እዩ ብምባል ይትርግምዎ እዩ ነዛ ቅድስቲ ቃል እዚኣ ነታ እግዚኣብሔር ኣምላኽ ነቶም ዘፍቅርዎሲ ዓይኒ ሰብ ዘይረአዮ እዝኒ ወዲ ሰብ ዘይሰምዖ ብሕልና ወዲ ሰባት ዘይተበጽሐ ነገር ነቶም ዘፍቅርዎ ኣዳልዩሎም ኣሎ ትብል ቃል ሓደ ቅዱስ ኣቦ ክትርግምዋ ከለዉ ኢሉ እዚ ብዛዕባ እቲ ጎይታናን ኣምላኽናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ነቲ ተደርቢ ዝነበረ ነቲ ተነዓቁ ዝነበረ ስጋና ምስኡ ተወሃሂዱ ንደቂ ሰባት መድሓኒት ከም ዝኸውን ኣምላኽ ሰብ ኮይኑ ከም ዝውለድ ፍጹም ሰብ ፍጹም ኣምላኽ ኮይኑ መከራ ተቐቢሉ ንዓይኒ ኣኹምን ካብ ሓጢኣትና ከም ዘድሕነና ነዚ እቲ ወዲ ሰብ ሓሲብዎ ዘይነበረ ብወዲ ሰብ ክውል ዝነበረ ግን ከዓ ተሓሲቡ ዝነበረ ምስጢር ኣብቲ መወዳእታ ግዜ ግን ብእግዚኣብሔር ኣምላኽ ዝተገልፀ ምስጢር ከም ዝኾነ ቅዱሳን ኣቦታትና ይትርጉምዎ ማለት ስለዚ ክርስቶስ ኣምላኽና ንሕና ክንመውት ምዃንና ንሕና ሓጢኣት ክንፍፅም ከም ዝኾንና እሞ ድሕነት ከም ዘድልየና ድሕነቱ ድማ ብምውህሃደ ስጋነ መለኮትን ከም ዝኾነ ኣቐዲሙ እኳ ይፈልጥ እንተነበረ ግን ንደቂ ሰባት ተሰዊርና እዩ ግዜኡ ምስ ኣኸለ ግን ነቲ ምስጢር እንታይ ገይርዎ ብደቂ ሰባት ከም ዝረአን ብደቂ ሰባት ግልፅ ነገር ከም ዝኸውንን ገይርዎ ማለት እዩ ካልእ ቅዱስ ኣቦ ከዓ እግዚኣብሔር ናብ ፍጥረታቱ ብሰለስተ መንገዲ ይግለጽ ቀዳማይ ኩሉ ግዜ ኣብ ኩሉ ቦታ ስለ ዝርከብ ሙሉእ ብኩሌ ማለት ብኩሌሄ
أكل السفرة يركب إخزابير أملاخ بخلاء إنتر إنارما أكدوسانو تجو بمحدار بسالس أيجن حس أتري زتفت سمت كروسوس ملكوت السجان أوهاهدو أما تندنجل مريم توليدو إيو إلهم إيومي إخزابير أملاخ نود سب بسالس تنجرات إنتاي قبرل لفترة تاتو بسالس تمن قد يجلسيلو مجمرا إخزابير أكل ملوك بمخانو يجلس كلا أي أكدوسانو تجو بمحدار يجلس سالس أيجن حس أن نحوارنا كاب ما أملاخ كأكدوس أكدوسان كابدنجل مريم بزوسر السجان بزوسر نفسنا توهيدو تاي كوينو ندك سوا تجلس من مالتي إيشي كابزك أتيلنا نري حدا بحري سجوك آل حدا بحري إتس سجوك آل مالت آل سجاز زر بس هو كأم سجاز توهيدة تاي حدا بحري كل تبحر أي كونن ناي سجا بحر نبينو ناي ملوكوت بحر نبينو زي كونس سجوك آل حدا بحري تي بمجمر از نبر ملوكوتاو اكل ويدما ملوكوتاو قال مستدحيرو زمصنا يم املاخ ناي قدس قدسان ناي دنجل مريم سغا تاي كوينو نبلالنا توهاهيدي سغو زخونه قال حاد بحر كوينو كلت بحر زنبر املاخ نسبن ناي سب بحرن ناي املاخ بحرن اقديمنا كم استزارب نايو ملوكوتاو بحر تبهيلو تصوا وي كاناي املاخ بحري زيت امي زي موت زي حمم زي دكم زي صم كخون كلو سقاو بحر بما مواتي حمامي سماعي دخامي سلازي املاخ نزكل التبهاري ابحار بحري غيرو وهي مالتي يتناتو بحر كي غرفه تخاناتو بحر كي غرفه بتوحدو حادو بحر كوينو زتغهد املاخي مالتي نكلتي وبحري اوهاهي زحازه حادو بحري نملكوتاون نسقاون بحري بحاد النت زحازه ايو كل بحري ملكوتن كل بحر السجان أواهي بزحادة ملكوت ملو أكل زركب نخل زفلت زيت شبت زيت أمي زيت أم زي حمم زي موت ملكوت أو بحري أكل زركب كوينو كشبت زي كئل زي حمم زيت أم زي دكم زي موت بحري بعد صارو سجا بعد صارو وسنن حب حربات راي زركبن نقول زي فلت زي شبت زي تأمي زي حمم زي تأم زي موت ايو زي كلتي او بحري بحاد النت مالت بتوهدو حادة اكال بتوهدو اب حادة اكال قالو اب كلتة اكال حادة اكال كاب كلتة بحري حادة بحري كوني كاب كلتة اكال الزنبرة حادة اكال كوينو مالت اتي ملوكوتا وزي كونا اكال ركيق سفيح مولو ايو ناي سب بحري ناي سدا بحر دما وسون صبيب وسون صبيب وسون صبيب كوينو ناي ملكوتاو اكال جن ملو رقيق سفيه نزكل تا بحر زي حدا بحر غيرو انا يقريتا اكال حدا اكال غيرو نتكل تا بحر نبلو زلنا ملكوتاو بحر معناته زي طمي زي حمم زي صم زي دكم زي موت بحر لي املاق ويك انا ملكوت بحري مس حمامن مواتن دخامن طماين زكونه ناي سغاو بحر انت غيرو كابكلت بحري حدا بحري كابكلت اكل دما حدا اكل كوينو بتوحدو زخبره املاخي معناته ابز سبنت سغا ناي ملكوت بحري اي تلوطن سغا ناب ناي ملكوت بحر انت ايكونن اي تلوطن زنبره بحرو غديفو ملكوتاو بحري اي تلوطن جن سداو بحري أكيبو مسكال توهاهيدو قالون ناي سداو بحري أي تلوطن جن ملكوتاو بحر أكيبو مسغا توهاهيدو ملكوت أي موتن سغا جنا موات إيو أبكيزي موت جنا ملكوت كاب سغا أي تفلي ملكوت سغان توهاهيدوم إيومي سغان تايو موات إيو ملكوت جن تاي جبرني أي موتن إيو انت خونا جن أبكيزي سقلت كريستوس ندك سوات كموت كله سغا كموت كله ملكوت دمام سغان تاينيري توهاهيدو مويتي سلازي املاخ كو ابو بحريو زي موت انت خونه ملكوت كو ابو بحريو موات انت زي كونه جن مست موات زخونه بحر ناي ود سب سلاز توهاهد جن نحنا نبل سغا طراي مويتو زي كونه تاينا نبل املاخ مويتو نبل املاخ مويتو ايوسس مويتو كرسوس مويتو أمانيئل مويتو مدهاري عالم مويتو ينانبل
አማኑኤል ማለት ወይ ደማ ኢየሱስ ማለት ደማ መለኮት ጥራይ አይኮነን ስጋ ጥራይ ደማ አይኮነን ታይዳ ኢየሱስ ማለት ንፍጡሩን ንፈጣረን ሐደ ዝገበረ ስም ንመለኮትን ንስጋን ሐደ ዝገበረ በተዋህደ ሐደ ዝገበረ አምላኺ መለኮታው ባህርን ስጋው ባህርን ምስ ስጋው አካልን መለኮታው አካልን ዘዋሃደ አምላክ ስለዝኾነ نحن أرثوذكساويان ويدما أرثوذكساويت بيتا كريستيان تواهدون تياتبل أملاخ مويتو هيوتو كفيلو آدحين الناتبل كريستوس مويتو آدحين النات إيوسوس مويتو آدحين الناتبل سغات راي مويتو آدبهالينو سغا مويتو مالت كحدت مالتو مغنياتو سغا مويتو نا إيوسوس سغا مويتو ندحارينا لك أكم تمزحالو فنائب على المستروس تمرتي نبهر ناي كروسوس انتاي نغبرو لنا مالتي ابكل تنخفلو لنا مالتي سلازي سغا طراي اي موتن ملكوت طراي اي موتن ملكوت ببحري كموت زي كلكو انت خوني موت زي سامام اكو انت خوني سغا كموت كلو سغا كسقل كلو غن ملكوت بتوحدو مسو سلاستواده املاح مويتو نعين نعاكو من دما حيوت كم زهابنا كنامنن كنردان يغبعنا مالتي بزعبا موت كريستوس اب صلوت سرياويان نفسو كاب سغو تفليت ملكوت غنا اب سغون نفسن تفليو اي فلتني نفسو بس ملكوت توهايدا انكلا ناب اسات ناب سيول بمورات نتم بامنت زموتو سبخلم ناب جنت كاتو كفتلم سغ سغون مس ملكوت توهايدا انكلا ام قبر صنيحا الا نصليل بزعبا موت كريستوس كنصلي خلنا ويدما ابتن اي سورياويان صلوت يلو نفسك ابسغو كتوت سكلاسي ملكوت جناتاي مسؤون يرا نفسو كابسغا تفليا نفسيو لكتكيت كلا ملكوت جنا مسمن يرا مسغا يرا مس نفس دوما يرا مس نفس توهايدا ابسيو لزنور سبات نايد حلت وانجل كتسبخ كلا مسوغو توايدا دما ام مقابر مسلسته معلتن سلسته ليتن صنيحا بدحري دما املاخ بسغا مويتو بملكوت دما هياو كوين ملكوت ستوهاد سغانا اي كريستوس اب سلسته معلتو سلسته ليتن مقابر كفوتو ليكيبله مغناس فتحو ليكيبله بغزا سلطانو نتعصو مقابر سنتقون تايغيرو ناب سمايات كمزا ارغه مصحف قدوس ينغرنا مالو سلاز وغناتين كريستوس كموت كلو ملكوت اي تفلين بفصم تامر اي تفلين مخنياتو حدا اكل حدا بحر سلازقونه معناته ابصار سيت معلتي ملكوتاويت نفسي مس ملكوتاويت سغا توهايدا بذكاء تنسايه تفصمه سغو قال غويتانا ايسوس كريستوس ملكوتن سغان كي تفلي نتي مقابر زعصو امني كي كفته بعصو كلو كام مقابر وصه بعصو معصو بمئتاو مسدق مزامورتو نخرخب اخيلو ايو يوحنس وانجيل معراف اسرا قصري 10 تشعته مملكاتي كان يوحنس وانجيل معراف اسرا قص 10 تشعته اندحر دعات ملكيتنا حواريات دحري غويتا سقلت ابغزات عصم اندحالو كلو غويتانن املاخنان مدحانينان يسوس كريستوس بعصو غزا بعصو معصواتيو سلام رعاكم يخون الزبل ناي سلام تاب السرات كم زهابون مصحف قدوس ينغرن ابزك الردو زغب انا وغناتي سغا بعصو معصو كاتو اي كئلني بعصو معصو ناي متاو سلطان زلو ويك اباري زخونه ماني تتباينو ملكوتاو زخونه اكل ويدما ملكوتاو زخونه باهري እዚ መለኮታው አካል ግን ምስጋው አካል በመዋሃድ በእጹ ማጾ ናብ ሐዋርያት አትዩ ሰላምን አኹም ይቁን ኢልዎ አብዚ መለኮትና ኢየሱስ ክርስቶስ ጥራዩ አትዩ ኔሩ ከይንብል ድማ ንቶማስ እንታ ኢልዎ እነሆ ተስተሸንከረ ጎድነይ የዳው ካን አብዛት ወይ ክሽንከር ዝኸል መኒ ተተባሂሉ ድማ ስጋይ መለኮት ክሽንከር አይክልን መለኮት ክደማ አይክልን ከመሁን مسحواره دايكم زغبره كريستوس اتيكا كموتان بعصو معصو كما قبر زوص كريستوس بعصو معصو دما نبهواريات زعاتو كريستوس مسحواريات كم زبلعن كم زستين دما مصحف قدس نغرنا سلازي ملكوتي كاينبل كريستوس بلعن ستين دحرتن ساي
ندگر آدمان توماس تزتوج اگود نین آرهاسس اید کان ابز آتو و مسولو توماس که بحق ایگویتاین عملاخین بمبال عملاخن نتنا ایسوس کرستوس آمنین سلزی ابزن تای سلزو خونه توماس آمینون دحریلنا اتی ملک اتزعتو ایدو ملکوات سلزو خونه مالتی ایدو سلزو کاس خونه مالتی مخنه آتو سبت رای تنزخو نیرو سگات رای تنزخو نیرو کرستوس مو توماس عمل آخری این مبنا مخنیاتو نام نیست بند حر دعاتی خامنه من نگرای کنن اتی توماس نخ آمنی دو ایدوز اتول لگود نی نای کرستوس گن ملکوت مسکات توها هد سلز نبره توماس به حق ایگویت این عمل آخری به مبال مسکیو سلزی از این تایزر دعا نانتی نوگناتی کرستوس حد بحری سلز خوانه مارد سلز توها هده ببینو سلز ای کنن ملکوت راین وینو عیتن سان سگات راین وینو ون عیموتن سگاک موت کلّو ملکوت مسوت وای دنیاریو ملکوت بعث او معت او کات کلّو دم ما سگا مسوت انتای کوین دنیارو توای دنیاریو ما سلزی عملاق نه ویدم ما بایتانا زت وای هد عملاقی بتوای دو زخبر عملاق کم زخونه کن رد ایگب با از تعمیر زی مرتع حد باریو بعث او معت او زعات او ملکوت دیو سگا حتی از بعث او معت او زعات او ملکوت دیو ویس سگای کار بعث او معبر زود سخه سگات رای ایکونن مخنیات او سگا بعث او بدرق نگر کحلف ایک الینی ملکوت رای ون ایکونن مخنیات ولکو ملکوت رک کوینو بعث او نگر نیم حلف کلتی حلو امبر ناب هواریات ناوشت مسعات وگنا بهواریات اماس تدحسیسو مگب ون تمگب ایو ملکوت گنا کدسس کبل ایکلن سگاب توهادو ملکوت مالت سگو قال ایو بو حالیفو سلاز زتوهاده ملکوت بسگا توسینو حالیفو سگا خا نملکوت حیزو تمگبو تدحسیسو سلازي كلتا إلنا عين الزاربن مخنياتو مفللاي يسعب إيو تواهدو عين كالن إيو تواهدو زبل كال عمهت اندنج المارام زتفت سمي حادو بحر إيو زمل كيتي اتن عمعتو معتو زعاتو وي ملكوت تراي كينبل بتماس تدحسيسون تتحيزونيو مسحوارات دما بلي إيو سگات رایو که این بلدم ها سگا بعد سوی دم ها بدرق نگر نای محلاف سلطان وی که آبهاری یا بلو مثل ازی ات بعد سو معت سو بعد سو معت سو نب هواریات زعات وی کم مقبر زتن سه منی تتوهیلو سگام ملکوتن زتوها هده عملاخ کم زخونه کلاتنا کن ردعن کن فلتن یقبعن نوانه حرای کم فقر اگزابیر عملاخ کلای نریو ادلای نت حد بحری ندحنت عرکن کرستوس ایسوس سلامن تایو حد بحر کوین کبتی زنبره کلتا بحری مالت ملکوتاو بحرن سگاو بحرن کبتی زنبره کلتا اکال سگاو اکالن ملکوتاو اکالن حجین زارب زلنا بزعبا بحر سلزقونا ابت بحر نای کرستوس سقیقنا کن زارا ربینا سلزی ويتانان املخنان مرحنينان يسوس كرسوس كبر نعوه يخون اسو توهايدون بلالونا توهايدون دك سوات دحنت هيبنان بلالونا سلازي عدلائنت حادة بحارسي ندحنت عرقن كرسوس حادة بحاري كخوون زتقدد نگر نمنتاي انت تباهيلو ندحنتي ويدمان عنا مسوون بسعابن بسمان فاس كدوسن متان كتعرقن ناي متان حادة كقبرن نايو مالت مغنياتو سجو قال حدا بحري إلكا مئمان نحادنت مسرطاوي أدلاين إيو سجو قال حدا بحري إلكا مئمان نحادنت مسرطاوي أدلاين إيو دحنت كركب كحسا كغفل نيرو ودسب دحنت كركب اندحر دعاكوين انتاي كقبر نيرو كحسا كغفل آلو مغنياتو تقدام زغبرو بدل بعدم زود عين برن بدم نايدك سبات زود عين برن بسعري بصولة نايدك سبات زود عين برن بقدسنا نايدك سبات زود عين برن اتزنبرا بدل
واغا ويدما بجا زحاتتي نيرو مسوعات زخفل نيرو سلازي زموسوعات زنخخفل دما انتاي كقبر كخلالو كحسا كخفل كخلالو بكحسا اينا كندحم نخيل ازي كحسا كعا كام مجمر تاكساب مفتس امتا عالم زتفوترو اكل عدمان زنركب السبات زخفل كحسا اي ازي كحسا زي ازي ندك سبات زخول كحسي كحسا كام مجمرا كاب آدم جميركا كساب بسات راي كرسوس زموت ودك سوات بمولو أم زخفل كحسا سلازن ازي كحسا زخول بقدسان واقا كخفلو اي كعلو نتز نبرا بدل كشفن ويد ما عك كقبر زخل كحسا كاب دك سوات اي نبرا نزي انتا يادلو اند حرد عينا عدلين نت حادة بحري ويد ما موهاد نايكل التبهاري ناب حادة بحري عدليو مانت مزل على ما أملاك سلزة تبعسنا مسوء كن عرق دحنة كن ركب زل على ما وكحسي عدلينا مسمنينا تبعسنا مس زل على ما وزخون اجزابير أملاكنا سلزة تبعسنا مسوء كن عرق مسوء بسلام منقستو ورسنا مسوء كم كدمنا متان كن نبرن انتا يدلينا كحسا عدلينا وارد ملكوت كحسا كخون اي كئلن قنا كحسا زخون السقا مس ملكوت توهاهدو زن عالمو كحسي كمزخفل قوينو دحنت كعا رخبنا كحسا يدلن يرو كحسا قن ملكوت نبينو كحسا كخون اي كئلن انت قونا قن مسي كحسا كخون زخل سقا بموهاد ملكوت مس سقا توهاهدو زل عالمو كحسا هيبنا مالت زل عالمو كحسا هيبنا اتو ملكوتاو اكال مسقاو اكال اتو ملكوتاو باري مسقاو بار بموهاد زل عالمو زخون كحسا كوين لنا مسق زعبي هردما نزل عالم كم نعرق جيرونا مالت سلازي ندك سبات كحسا كوينو دحنت زهابنا ملكوت نسقان زتوهاد سقو كالي ندك سبات تواهيدو دحنة زهابنا ويدما كحسا زخون لنا ماني انت تواهيلو ملكوت مسقا زتواها دي املاخيو مالت ملكوت راي كحسا يكون لنا سقا غا كحسا نايدك سبات كخونا يكعلن سلازي كحسا كوينو مستي تواعي سنا زنبرنا تتسالي انا زنبرنا زل عالمو زخون املاخ زتعرقنا حدا زقبرنا مسؤو عرق زفت سملنا ماني تتواهيلو اتي حدا بحر زخوني سقان ملكوتن زوها هادة بويتانان املاخنان مرحانينان ايسوس كرسوس سقو قاليو مالت سقو قال مالت قال سقا كون مالت وانسو انجل معرف حدا عصر تربعاتي سلازي بزينا نحنا كحسا رخيبنا مالت سلازي عدلاي نت حادة بحري نمنتا انت تواهيلو نجحنا تنعك اني مالت متان نحنا دحنا تنركب متان نحنا مستستبع اصلايا املاخ عرك متان كنفتسم املاخ انتاي كخون تقديدو سبك خون تقديدو ملكوت مستقاك وهاب قديتا كوينو مالت يغريتا كونكشن نقرات سأن اللهم مسلني زي سمع عند حر الله وينو ملكة قبارو لي كونكشن يقارات سأن كيهو اللهم يتان مالتي تسمع عند حر الله وينكم كبراتي حوات يوم تكاتاتو لزول لكم سمع عند حر الله وينو ملكة قبارو لي يا ريتا يسمع اشي حريك عليه وتسمع علي عاد حنا محويك عليه وتسمع علي اشي حري يا قارص انك يلو اليه حري سغاوي سغاو سبعو بحري طرايو نغعزو فصيمو كنبل عين خلل مخنياتو نتزل على ماو كحسا سغاو بحري بينك خفلو اي كلم مخنياتو سغازل على ماو ايكون ملكوت راي بينو كحسا كخفل اي كلم مخنياتو ملكوت نبينو كحسا كخون اي كلم مخنياتو اي موتن ايو
اتك احساس خوين اكال جنا نموت كسعر جن جدن كموت عالو سلازي سغان مروكوتن كي توها هاده نناتن سراح سريحا الكا كلتا بحري مبال فتصم جيغا ايل سغاو بحري كحساك خوننا نبينو اي كئلنو مغنياتو سغا زل عالماوي اي كونن انا نسخاتكم من ويد مادك عدام زتا بعسنا زتا تعالى انا خا مستي زل عالماو زخونا املاق سلزخونا مالت مستي زل عالماو املاق سلزتا بعسنا زل عالماو عرق سلزدلينا سغان بينو زل عالماو سلزيكونا